طرف ڇڏي ڏنو آهي. رب العالمين تعلق ڇڏي ڏنو آهي. رسول اڪرم اڪيلو ٿي ويو آهي. رسول اڪرم پريشان ٿو رهي. محمد مصطفيٰ کي وحي ڪونه ٿي اچي. انهيء رب عالمين کي ڇڏي ڏنو آهي. سمجهو ٿا ته اها ڪيڏي ڏکوئيندڙ تڪليف هوندي ۽ دلي طور تي ڪيڏو صدمو هوندو، ذهني ڪيفيت محمد مصطفيٰ جي ڇا هوندي؟ الرجيم بسم الله الرحمٰن الرحيم يا ايها الناس اتقوا ربڪم الذي خلقڪم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله ڪان عليڪم رقيبا يا ايها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لڪم اعمالڪم ويغفر لڪم ذنوبڪم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. هر قسم جي حمد ۽ ثنا، وڏائي، واکاڻ ۽ تعريف اڪيلي الله رب العالمين جي لاء. بي حساب، بي شمار، اڻ ڳڻيا، اڻ کٽ، لاتعداد درود ۽ سلام هجن آخري نبي سيد الانبياء خاتم النبيين پياري، مٺڙي، سهڻي محمد ڪريم صلي الله عليه وسلم جن جي ذات مقدس تي. مهربان ساٿيو، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي سيرت طيبه، زندگي مبارڪه يقيناً منهنجي لاء، اوهان جي لاء، هر مسلمان بلڪه هر انسان جي لاء مڪمل رهنمائي، سمجهاڻي، هدايت، اصلاح، تذڪير، نصيحت، هر پهلو، هر شعبي، هر حال، چاهي خوشي هجي، غم هجي، ڏک سک، بيماري کان ويندي ملازمتن، ڪاروبار، مصروفيتن تائين جي ڳالهه هجي. الله رب العالمين پياري پيغمبر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي زندگي کي هڪ بهترين زندگي، ڪامل مڪمل زندگي الله رب العالمين قرار ڏنو آهي. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي زندگي مبارڪه ۾ سک به آيا، خوشيون به آيون، اعزاز به مليا، انعام به مليا، اڪرام به ٿيا، احترام به ٿيا. انهيء محمد مصطفيٰ صه جي زندگي مبارڪه جي اندر ڏک به پهتا، غم به پهتا، تڪليفون به آيون، هاڃا به ٿيا، ذهني طور تي محمد مصطفيٰ صه پريشان ٿيا، مالي طور تي محمد مصطفيٰ صه پريشان رهيا، جسماني طور تي تڪليفون آيون، رشتن ناتن جي حوالي سان تڪليفون آيون، سنگت ساٿ، دوست، اوڙو پاڙو، مٽي مائٽي، لهه لحاظ، ڏک سک، ڪيڏي مهل پنهنجا ٿي ڪري پراوا ٿي پئي ويا، ڪيڏي مهل وري پراون مان پنهنجا پئي آيا. اهي ڏک سک الله رب العالمين قرآن مجيد ۾ به ذڪر ڪيا. محمد مصطفيٰ جي زندگي مبارڪه حديث جي ڪتابن ۾ تفصيل سان موجود آ، بلڪه دنيا جي اندر هڪڙو پورو سبجيڪٽ، هڪڙو پورو علم اچي ويو سيرت جي نالي سان، يعني رسول پاڪ صلي الله عليه وسلم جي زندگي مبارڪه، رسول ڪريم جي خاندان کان ويندي ان دور جي حالات کان ويندي رسول ڪريم جي ولادت، رسول ڪريم جو ننڍپڻ، رسول ڪريم جو ٻاروتڻ، رسول ڪريم جي نوجواني، خوشي، غمي، ڏک، سک، ڪاروبار، ملازمتون، نڪاح، اولاد، سفر، دعوت، تبليغ، مهمان نوازي، پنهنجن کان ويندي پراون تائين، مسلمانن کان ويندي غير مسلمن تائين، سڄڻن کان ويندي دشمنن تائين، قرآن مجيد اهي منظرناما به ذڪر ڪيا. اڄ جي هڪڙي مقرر گفتگو جي اندر هڪڙي ننڍڙي سورت جو انتخاب ڪيو آ، جنهن ۾ محمد مصطفيٰ جي سيرت به موجود آ، رسول ڪريم جو مقام به موجود آ ۽ اهو عنوان انهي جي ڪري به انتخاب ڪيو آ ته منهنجي اوهان جي دلين جي اندر هڪڙي نرمي پيدا ٿئي، هڪڙي تڙپ پيدا ٿئي، هڪڙو درد پيدا ٿئي، اهو درد، اها تڙپ محمد مصطفيٰ صه جي زندگي سان جوڙي، پنهنجي ڪردار سان جوڙي. الله رب العالمين محمد مصطفيٰ صه جا تذڪرا قرآن مجيد ۾ ڪئي پهلوئن تي ذڪر ڪيا، پر رسول ڪريم جي غمن کي به ذڪر ڪيون، رسول ڪريم جي ذهني ڪيفيتن ۽ پريشانين کي به ذڪر ڪيون. هاڻ عمومي طور تي رسول ڪريم وٽ وحي ايندي رهي، جبريل امين ايندو رهيو، الله سائين گفتگو ڪندو رهيو، الله سائين هم ڪلام ٿيندو رهيو، خواب جي ذريعي وحي ڏيندو رهيو، براه راست گفتگو ڪندو رهيو، جبريل امين جي ذريعي پيغام ڏيندو رهيو، پر ڪجهه ڏينهن محمد مصطفيٰ صلي الله عليه وسلم کي الله رب العالمين وحي عطا نه پيو ڪري. الله جي طرفان ڪو پيغام نه پيو اچي. هي آزمائش هئي، هي امتحان هيو ۽ امتحان اهو تڪليف ڏيندڙ آزمائش ۽ ان تڪليف جو اندازو انهيء سورت مان به اندازو لڳايو. ٽيهين سيپاري جي اندر هي مڪي سورت جنهن جو نالو آهي ضحيٰ. قرآن مجيد ۾ کوڙ سورتون موجود، قرآن مجيد جا مختلف مختلف انداز الله جو ڪلام آهي. هاڻ هڪڙيون اهڙيون سورتون آهن جن جي ابتدا الله رب العالمين قسم سان ٿو ڪري. مخلوقات مان ڪنهن شيء جو قسم سان الله تذڪرو ڪري ۽ ان شيء، ان ذات جي نوعيت ۽ اهميت ۽ عظمت وڌيو وڃي ۽ قسم کان پوء جيڪڏهن اڳين ڳالهه جيڪا الله رب العالمين ڪري پيو ان ڳالهه جو تذڪرو، ان جي عظمت، ان جي هدايت جو اڃا به مقام وڌي ٿو وڃي ته رب العالمين قسم سان تذڪرو ڪري. حالانڪه منهنجو اوهان جو هر ڪنهن جو عقيدو آهي بلڪه قرآن مجيد تذڪرو ڪيو ومن اصدق من الله حديثا ومن اصدق من الله قيلا الله کان وڌيڪ ڪلام ۾ ڪير سچو هوندو الله کان وڌيڪ ڳالهه ڪنهن جي وزندار هوندي الله رب العالمين جي گفتگو کان وڌيڪ ڪنهن جي ڳالهه ۾ ڪنهن جي گفتگو ۾ سچائي هوندي ته يقيناً الله رب العالمين قسم کان بغير به تذڪرا ڪري پوري جي پوري قرآن مجيد الله جو ڪلام آهي، الله جي صفت آهي، اسان جو عقيدو آهي، اسان جو ايمان آهي. پر جڏهن الله قسم سان تذڪرا ڪري انهن شين جي اهميت وڌي وڃي ۽ ان کان پوء اڳين جيڪا عبارت اچي پئي، اڳين جيڪا آيت اچي پئي، اڳين جيڪا هدايت اچي پئي، انهي جو مقام مرتبو وڌي ٿو وڃي. رب العالمين ان سورت جي ابتدا قسم سان ڪئي. علوم القرآن جي اندر، قرآن مجيد جي سبجيڪٽ جي اندر هڪڙي باقاعده اصطلاح آهي مقسمات جي نالي سان، يعني اهي سورتون جن جو آغاز الله قسمن سان ٿو ڪري. حالانڪه درميان ۾، وچ ۾، به الله رب العالمين قسمن سان تذڪرا ڪيا. عظمتون ڏسو محمد مصطفيٰ جون جو رسول ڪريم صلعم جي ڪافي سورتن جي اندر تذڪرا ٻڌاسين، پر الله سائين قسم سان تذڪرا ڪيا، لعمرک انهم لفي سڪرتهم يعمهون، محمد مصطفيٰ اوهان جي ڄمار مبارڪ، اوهان جي زندگي مبارڪه جو اسان کي قسم آهي. محمد مصطفيٰ جي زندگي مبارڪه نبوت ملڻ کان اڳ ۾ به پاڪيزه آهي، نبوت ملڻ کان پوء به پاڪيزه آهي. رسول اڪرم جسماني طور تي به پاڪيزه آهن، اخلاقي طور تي به، ذهني طور تي به، مالي طور تي به، گفتگو جي حوالي سان، ملاقات جي حوالي سان، سوچ ويچار جي حوالي سان، گهر ۾ هجن، ٻاهر هجن، پنهنجن وٽ هجن، پراون وٽ هجن، عبادت ۾ هجن يا ڪنهن ٻي مصروفيت ۾ هجن، محمد مصطفيٰ جي هر هڪ پهلو جي ضمانت الله رب العالمين جي طرف آهي. ايتري تائين جو محمد مصطفيٰ صلعم خاموش رهي، اها خاموشي به شريعت ٿيو وڃي، اها خاموشي به حجت ٿي وڃي، اها خاموشي به الله جي طرفان ٿي وڃي، اهو عظيم پيغمبر آهي محمد مصطفيٰ. هاڻ الله رب العالمين آزمايو پئي. ڪجهه ڏينهن وحي نه ٿئي ٿي. تڪليفون پنهنجن جي طرفان به آيون ته ڏاڍيون خطرناڪ تڪليفون آيون. ابو لهب موقعي تي موقعا پيدا ڪندو ويو، رسول اڪرم کي وک وک تي پريشان ڪندو رهيو، تبليغ جو موقعو هجي، ايتري تائين جو ابو لهب جي گهرواري، محمد مصطفيٰ جو چاچو ابو لهب ۽ ابو لهب جي گهرواري ام جميل، ان به محمد مصطفيٰ صلعم جي لاء ڪئي طرح جا مسئلا پيدا ڪيا، ايڏو پريشان ڪيو، عزت جي حوالي سان، اخلاق جي حوالي سان ۽ ذهني طور تي. رسول اڪرم ڪجهه ڏينهن بيمار رهيا. رات جي وقت ۾ رسول اڪرم عبادت نه پئي ڪري سگهيا. الله رب العالمين محمد مصطفيٰ کي وحي نه پيو عطا ڪري. اها گهر جي ڳالهه هلندي هلندي ان ام جميل جي ذريعي ۽ ان سلسلي جي ذريعي ٻاهر مشرڪن تائين پهتي ۽ ڳالهه اها هلائي ڇڏيائون، نعوذ بالله نعوذ بالله، ته محمد مصطفيٰ کي ان جي رب ڇڏي ڏنو آهي. ها رب العالمين تعلق ڇڏي ڏنو آ، رسول اڪرم اڪيلو ٿي ويو آ، رسول اڪرم پريشان ٿو رهي، محمد مصطفيٰ کي وحي ڪونه ٿي اچي، انهيء رب هاڻ ان کي ڇڏي ڏنو آ. سمجهو ٿا ته اها ڪيڏي ڏکوئيندڙ تڪليف هوندي ۽ دلي طور تي ڪيڏو صدمو هوندو، ذهني ڪيفيت محمد مصطفيٰ جي ڇا هوندي؟ اها ڳالهه مشرڪ. ۾ اها ڳالهه مڪي وارن ۾ عام ٿي وئي. هاڻ الله رب العالمين آزمايو ته الله جي آزمائش محمد مصطفيٰ صلعم جي لاء به، الله جي آزمائش صحابه ڪرام جي لاء به، الله جي آزمائش اهل بيت جي لاء به ۽ الله جو پيغام انهن مشرڪن ڏانهن خبردار ڪندي الله رب العالمين تنبيهه جي انداز ۾ هاڻ محمد مصطفيٰ صلعم کي ڪافي ڏينهن کان پوء الله سائين دلداري به ڏي. الله سائين حوصلو به ڏي، الله سائين اعزاز به نوازي ۽ ان سورت کي الله رب العالمين نازل ڪيو. عمومي سورت آهي، تقريباً ڀائرن کي ياد هوندي، ڪثرت سان توهان ٻڌي هوندي، نمازن جي اندر ٻڌندا رهندا آهيون، والضحي والليل اذا سجي ما ودعڪ ربڪ وما قلي، الله سائين قسم سان حوصلو ڏنو، يعني قسم آهي ڏينهن جي شروعات جو، چاشت جي وقت جو هلڪي گرمي پيدا ٿئي ٿي، فجر کان ڪلاڪ ڏيڍ کان پوء وارو ٽائيم، انهي کي چئبو آهي ضحيٰ. لاعلمي ۾ شاعري جي دنيا ۾ ڪجهه ماڻهن ضحيٰ جي جيڪا معنيٰ ڪئي شاعري جي انداز ۾ لٽريچر واري پاسي لاعلمي ۾ ڪئي آهي، قرآن مجيد جو ترجمو اهو ڪونهي ۽ ضحيٰ لفظ جي عربي ۾ معنيٰ به اها ڪانه ٿي ٺهي، پر ڪجهه ماڻهو شاعري واري انداز ۾ نعتيه ڪلام ۾ رسول اڪرم جي زلفن ڏانهن وڃي معنيٰ ڪيو. ضحيٰ مان مراد رسول اڪرم جا زلف مبارڪ، رسول اڪرم جا وار مبارڪ. حالانڪه اهو ڪو به ترجمو ڪونهي ڪو ۽ ڪنهن به حوالي سان ان ترجمي جي ڪا نسبت به ڪانه ٿي ٿئي. پر اها لاعلمي ۾ علم نه هئڻ ڪري شاعري جو وزن وڌائڻ جي لاء يا محبت جو هڪڙو تقاضو پيش ڪرڻ جي لاء ان جي به نشاندهي ڪندا هلون ته هي سورت جنهن جو نالو ضحيٰ آهي، ڏينهن جي شروعات، الله رب العالمين ڪمال حڪمت ذڪر ڪئي. نسبت ڏسو ڪيڏي وابستگي ڏسو، الله رب العالمين فرمايو قسم آهي ان ڏينهن جي شروعات ان روشني ان اجالي جو، والليل اذا سجا ۽ قسم آهي رات ۽ رات جي شروعات جو، رات جي انڌيري جو، يعني هي ڏک سک، هي تڪليفون، هي آسائشون اهي مٽبيون رهن ٿيون. جيئن ڏينهن ۽ رات جو مٽجڻ آهي. ڏينهن آ، رات آ، مٽجي پئي، الله جو نظام آهي. ائين ڏک، سک، تڪليفون، آزمائشون اهو الله جو نظام آهي. قسمن سان تذڪرو ڪري الله رب العالمين اڳيون اعزاز ڏنو. الله رب العالمين ساٿ به ڏئي ٿو، حوصلو به ڏئي ٿو، اميد به ڏئي ٿو. ما ودعڪ ربک وما قليٰ، محمد مصطفيٰ صه پريشان نه ٿيو، تنهنجي رب توکي ڇڏيو ڪونهي ڪو ۽ تنهنجي رب توکي اڪيلو به ڪونه ڪيو آهي. رب سائين به توسان گڏ آهي ۽ رب العالمين توکي ساٿين جي حوالي سان به اڪيلو ڪونه ڪيو آهي، تون اڪيلو ناهين. الله رب العالمين پنهنجي ساٿ سان ان جو تذڪرو شروعات ڪئي. رسول ڪريم جي سيرت طيبه ڏسو، رسول ڪريم کي الله جي طرفان اعزاز ۽ انعام ڏسو، ما ودعڪ ربک وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ. محمد مصطفيٰ ته هي دنيا، هي دنيا جا ڏک، هي تڪليفون، هي آزمائشون، پر ياد رکو محمد مصطفيٰ صه جيڪا آخرت آهي نه اها توهان جي لاء بهتر آهي. آخرت جون ڀلايون اڃا وڌيڪ آهن. دنيا ۾ به ڀلايون، دنيا ۾ به اعزاز، جيڪي مقام، مرتبا، احترام ۽ درجا، جيڪي فضيلتون ۽ مقام محمد مصطفيٰ صه کي مليا آهن، ڪائنات ۾ ڪنهن جي حصي ۾ نه آيا، نه ڪنهن پيغمبر جي حصي ۾ آيا ۽ قيامت تائين ڪنهن جي حصي ۾ ڪونه ايندا ۽ قيامت جو ڏهاڙو ٿيندو، قيامت واري ڏينهن به جيڪو اعزاز، جيڪي عظمتون، جيڪي نسبتون، جيڪي وابستگيون، جيڪي تعلق محمد مصطفيٰ صه کي ملندا، اهي ٻئي ڪنهن جي حصي ۾ ڪونه آهن ۽ قيامت کان پوء وري اڳيون مرحلو پيو هلي، جنت جو تذڪرو، جنت جي هميشه واري زندگي، جنت ۾ به جيڪو مقام ۽ احترام ۽ جيڪي فضيلتون ۽ عظمتون محمد مصطفيٰ جي حصي ۾ آهن، ڪائنات ۾ ڪنهن جي حصي ۾ ڪونهن. تڪليفون اينديون رهيون، ڏک ايندا رهيا، پريشانيون اينديون رهيون، جسماني هجن يا ذهني طور تي هجن، مالي طور تي هجن يا معاشرتي طور تي هجن، الله رب العالمين ڪڏهن به ساٿ ڪونه ڇڏيو محمد مصطفيٰ جو، هر هر هڪ وک تي الله رب العالمين حوصلا به ڏنا، هجرت جو موقعو هجي، رب العالمين فرمايو، والله يعصمک من الناس، محمد مصطفيٰ نون، الله رب العالمين ماڻهن کان اوهان جو تحفظ ڪندو، توهان کي بچائيندو، توهان کي محفوظ رکندو، بيماري کان ويندي تڪليف جي ڪا به نوعيت هجي، بيمار پيغمبر سڳورا ٿيا، محمد مصطفيٰ نون بيمار ٿيو، بيماري عيب ناهي، بلڪه عقيده توحيد جي باري. واضح پيغام آهي ته الله رب العالمين اڪيلو هر طرح جي بيماري کان، هر طرح جي آزمائش کان، هر طرح جي پريشاني کان، هر طرح جي محتاجي کان، هر طرح جي ضرورت کان الله رب العالمين اڪيلو پاڪ آهي. باقين کي الله رب العالمين هڪڙو تعلق جوڙي ڪري ڏنو. هتي به الله رب العالمين فرمايو محمد مصطفيٰ صه جيڪا آخرت آهي اها توهان جي لاء بهتر آهي. ولسوف يعطيک ربک فترضيٰ محمد مصطفيٰ صه تنهنجو رب توکي اهو ڪجهه ڏيندو ويندو تون راضي ٿيندو ويندين توکي خوش ڪندو پيو وڃي رب العالمين هاڻ جيئن پوء تيئن الله رب العالمين فرمائي ٿو محمد مصطفيٰ صه تنهنجو رب توکي اهو ڪجهه ڏيندو ويندو جو تون خوش ٿيندو ويندين توکي راضي ڪندا وينداسين. هاڻ اها رضامندي ڇا آهي ۽ آسائشون ڇا آهن؟ الله وري ماضي پيو ياد ڏياري. الله ٻاروتڻ پيو ياد ڏياري. بلڪه زندگي جي شروعات جي پاسي انهي ننڍڙي سورت ۾ رب العالمين فرمايو، الم يجدک يتيما فآويٰ محمد مصطفيٰ نون هي ته هينئر جي زندگي آهي. اوهان يتيم ڪونه هيؤ؟ الم يجدک يتيما فآويٰ ان رب توهان کي سنڀاليو، ان رب توهان جو بندوبست ڪيو، توهان ته يتيمي جي حالت ۾ آيو. ڏسو محمد مصطفيٰ صه اڃا دنيا ۾ آيا ئي ڪونه هن کي اڳ ۾ ئي والد دنيا مان وڃي چڪو آهي. ٻه اڍائي مهينا اڳ ۾ والد محترم عبدالله دنيا مان وڃي چڪو آهي. محمد مصطفيٰ جا ڏک ڇا آهن، محمد مصطفيٰ جون تڪليفون ڇا آهن، هڪ يتيم ٻار جي نفسيات کي آئون اوهين محسوس نه ٿا ڪري سگهون. ان احساس مان توهان آئون گذري ڪونه سگهيا هونداسين، يتيمي ڇا ٿيندي آهي. رب العالمين محمد مصطفيٰ کي يتيمي عطا ڪئي. يتيمي سان ئي شروعات زندگي. والد کي ڏٺو ئي ڪونهي ڪو دنيا ۾ آيو. الم يجدک يتيما فآويٰ محمد مصطفيٰ صه اوهان يتيم ڪونه هيو، هن رب توهان کي سنڀاليو آهي. ان رب سار سنڀال ڪئي آهي، توهان جو بندوبست ۽ انتظام ڪهڙو ڪيو آهي، ڪيڏو خوبصورت ڪيو آهي. محمد مصطفيٰ صه دنيا ۾ آيا ئي ڪونه هيا، والد دنيا مان وڃي چڪو آهي. هاڻ محمد مصطفيٰ جي پرورش، تربيت ۽ فصاحت جي حوالي سان، ٻولي جي سکيا جي حوالي سان، خالص قسم جي فضا ۽ ماحول ملڻ جي حوالي سان ۽ جسماني مضبوطي جي زندگي گذارڻ جي نشو نما جي طور تي محمد مصطفيٰ صه کي بنيادي طور تي ٻاروتڻ ۾ ئي، شروعات ۾ ئي ٻهراڙي وارو ماحول ڏنو ويو. تان ته زبان جي به فصاحت ٿئي، جسماني قوت به اچي، خالص قسم جو ماحول ملي، يعني ان نفسيات کان به آگاهه ٿين ۽ شهري زندگي کان به آگاهه ٿين. محمد مصطفيٰ جون ذميداريون نبوت هئڻ جي ڪري هر ڪنهن سان هڪ نسبت رهندي، هر ڪنهن سان تعلق رکندو. الله رب العالمين جون حڪمتون ڏسو، ان معصوميت جي اندر ئي اها پرورش، تربيت رضاعت جي عمر کان وٺي محمد مصطفيٰ ٻهراڙي سان نسبت رکندي. اڃا 6 سال جا ٿيا آهيو. اوهان جون تڪليفون، منهنجون تڪليفون، اڄ اسان نااميدي، مايوسي، ناشڪري جي اندر زندگي پيا گذاريون. ٻڌو، پڙهو، سکو محمد مصطفيٰ جون تڪليفون. پاڻ واريون تڪليفون ته تڪليفون ئي ڪونهن ڪي. جنهن تي پاڻ مايوس، نااميد ٿي ڪري الله کان دوري اختيار ڪيو ويٺا آهيون. دنيا جي انهن چمڪ دمڪ ۽ رنگت ۾ ايترا غرق ٿي چڪا آهيون جو پاڻ کي هوش حواس به ڪونهي. اهي دلائل پنهنجي جاء تي، جنازا به پاڻ کي سجاڳ نه ڪري سگهيا. قبرستان تي مٿان بيهي ڪري انهي کان وڌيڪ ڪو دليل هوندو؟ جنازا ڪلهن تي آهن، انهي کان وڌيڪ ڪو دليل هوندو؟ انهي کان وڌيڪ ڪا حقيقت هوندي؟ ان قبرستان تي تدفين هلي پئي، تدفين جي دوران اسان بيٺي ڪچهريون ڪهڙيون پيا ڪيون، انهي کان پوء ڀلا ڪهڙي شيء اسان کي ان غفلت مان سجاڳ ڪري؟ تڏن تي ويٺا آهيون، تعزيت جي لاء ويا آهيون، ڪنهن کي تسلي ڏيڻ ويا آهيون، ڪنهن جي لاء دعا ڪرڻ ويا آهيون، الله هن کي معاف فرما، الله هن جي مغفرت فرما، ايتري تائين جو جنازن ۾ به بيٺا آهيون، جسماني طور تي بيٺا هونداسين، روحاني طور تي ڪونه بيٺا آهيون، ذهني طور تي ڪونه بيٺا آهيون. اڄ اها زندگي آهي، جتي احساس تائين ڪونهي. محمد مصطفي زندگي کي پڙهو، سيرت طيبه کي پڙهو، دليون نرم ٿي پونديون، دليون ڏڪي به پونديون، اندر مان جيڪا ڪاراڻ گناهن جي پيدا ٿي پئي آهي، دنيا جي حرص، هوس، لالچ، لوڀ، خواهشات جي جيڪا ڀرمار ٿي پئي آهي نه، اها سڄي محمد مصطفي سيرت پڙهڻ سان ڌوپجي ڪري نڪرندي، روحانيت محسوس ٿيندي، خوشي کي خوشي محسوس ڪنداسين، غم کي غم محسوس ڪنداسين. وڏ ننڍائي، لهه لحاظ، ادب، اخلاق، حيا، شرم، اهي سڀئي شيون واپس اچي سگهن ٿيون، طبيعتن ۾ اچي سگهن ٿيون، ڪردار ۾ اچي سگهن ٿيون، تحرير ۾ اچي سگهن ٿيون، گفتار ۾ اچي سگهن ٿيون، ملاقات ۾ اچي سگهن ٿيون، اهي تڏهن ٿينديون جڏهن احساس پيدا ٿئي. محمد مصطفيٰ 6 سال جي عمر جا ٿيا آهن. رستي ۾ آهن، پنهنجي والده محترمه آمنه سان گڏ آهن، ان سان گڏ ان جي خادمه گڏ آهي، ابوا جو مقام آهي، وري درد ڏسو، وري تڪليف ڏسو، جيء کي جهوريندڙ آزمائش ڏسو، اهي ڪي زخم ڀرجڻ جا آهن، والد کي ڏٺو ئي ڪونهي يتيمي جي حالت ۾، وري 6 سال جي عمر کي پهتا آهن، رستي ۾ دوران سفر والده محترمه بي بي آمنه جي وفات ٿئي ٿي. اها تڪليف وسرڻ جهڙي هوندي؟ وساري نه سگهيا محمد مصطفيٰ. 6 سال جو ٻار پنهنجي والده جي ان وڇوڙي واري منظر کي وساري سگهندو؟ وري پرورش تربيت جي ذميداري ڏاڏو ٿو نڀائي. سردار به آهي، علائقي جي اندر معزز به آهي ۽ خاندان به اعليٰ آهي. سردار عبدالمطلب 2 سال اڃا پرورش ڪئي آهي، 8 سال جو ٿيو آهي محمد مصطفيٰ. رشتن جون آزمائشون، تڪليفون، الله انهي سورت ۾ اشارو ڪيو نه، الم يجدڪ يتيما فآويٰ، اها يتيمي جي ڪيفيت کان زندگي هلي آ محمد مصطفيٰ 8 سال جي عمر کي پهتا آهن، والد کان پوء، والده کان پوء هاڻ ڏاڏي جي وڇوڙي جو ٽائيم اچي ويو. اهي محبتون، اهي تعلقات، اهي نسبتون، اهي رفاقتون، اهي صحبتون ڇا به هونديون پر هاڻ ان ڏاڏي جي وڇوڙي جو ٽائيم اچي ويو آهي. اهو وصيت نصيحت ۽ پارت ٿو ڪري، پنهنجي پٽن کي گهرائي ٿو. چاچي ابو طالب جي ذمي اها ڳالهه اچي ٿي ۽ ابو طالب ان 8 سال جي ڄمار کان ويندي محمد مصطفيٰ 50 سال جا ٿي ويا. نبوت ملڻ کان 10 سال به اڳتي هليا وڃو، محمد مصطفيٰ جو چاچي ڀائٽي جي نسبت ۾ ساٿ ڏنو آهي. ان ۾ ڪا ٻي راء ڪانهي. ابو طالب پنهنجي ڀائٽي سان نڀايو آهي ۽ نڀائي به هر جاء تي نڀائي. ايتري تائين جو محمد مصطفيٰ تي آزمائشون آيون، تڪليفون آيون، برادري وارا ايندا رهيا ابو طالب وٽ، پنهنجي ڀائٽي کي سمجهايو، توهين ٿو پيش ڪري، اسان جي معبودن جي حقيقت ٿو کولي، اسان جي معبودن جي باري ۾ ٿو چوي، اسان گهڻئي برداشت ڪيو آهي، اسان کي اوهان جون اکيون تو سامهون اچن، اسان کي عبدالمطلب جو خاندان تو سامهون اچي، سيرت جي هر ڪتاب جي اندر توهان کي واقعو ملي ويندو. آخرڪار ايتري تائين هڪڙي چڪر ان برداشت ڪيو، پنهنجي ڀائٽي سان به ڳالهه ڪونه ڪئي، ٻاهر جي تڪليف ٻاهر کنئي، وري ڪجهه ڏينهن کان پوء وري سردار اچن، اسان گهڻئي برداشت ڪيو آهي، ابو طالب تون به ڪجهه ڪونه ٿو چئين، گهڻئي اسان توهان کي وارننگون ڏنيون آهن، برادري جا معاملا آهن، هاڻ پنهنجي ڀائٽي کي سمجهايو. آخرڪار عرصو گذريو ۽ ٽئين چڪر ۾ وري قوم وارا آيا ۽ هڪ هڪاڻي ڪرڻ آيا. تڪليفون ڏسو محمد مصطفيٰ کي دعوت تبليغ جي ميدان تي به ڏک اچن ٿا، تڪليفون پهچن ٿيون. آخرڪار هاڻ برادري وارن چيو ته ابو طالب ڳالهه اها آهي اسان برداشت ڪندي ڪندي هاڻ آخري حد تي پهتاسين. يا ته تنهنجو ڀائٽيو توحيد جي پيغام کي ڇڏي. الله جي ڳالهه ضرور ڪري پر اسان جي معبودن جي باري ۾ جيڪو چئي ٿو خري قسم جي ڪا توهين ٿو پيش ڪري، اها ڳالهه هاڻ اسان کان برداشت ڪانه ٿيندي. يا ته ڪو اها ڳالهه ڪرڻ ڇڏي ڏي يا دعوت ڇڏي ڏي يا ته پوء توهان پنهنجي ڀائٽي تان هٿ کڻو. آخرڪار ابو طالب محمد مصطفيٰ کي گهرايو، چي لا تحملني من الامر مما لا اطيق به، ڀائٽيا منهنجي انهن ڪنڌن تي، منهنجي انهن ڪلهن تي ايترو وزن نه ڏي جو هاڻ آئون کڻي نه سگهان. محاورتن پاڻ به استعمال ڪندا، پنهنجي سنڌي ٻولي جي اندر به استعمال ڪندا، ڪلهن تي ايترو وزن نه ڏي جو هاڻ آئون کڻي نه سگهان. چاچا ڇا ڳالهه آهي؟ ڀائٽيا هي معاملو آهي. رسول اڪرم جو جملو ٻڌو، پنهنجي عقيدن جي مضبوطي آڻيو، جذباتي ۽ ڪمزور قسم جا نظريا عقيدا نه بڻايو. محمد مصطفيٰ ڇا چيو؟ چيائين ته چاچا ڳالهه ٿا ڪن ته آئون توحيد تان پوئتي هٽي وڃان، آئون الله جو پيغمبر آهيان. جيڪڏهن اهي ماڻهو، اهي قريش وارا، لو وضعوا الشمس في يميني والقمر في يساري، چيائين جيڪڏهن اهي سج کي منهنجي هن ساڄي هٿ تي کڻي اچن، کڻي ايندا؟ رسول ڪريم چيو کڻي اچن، اهو به ڪري ڏيکاريندا، ۽ کاٻي هٿ تي چنڊ کڻي اچن. پر چاچا محمد مصطفيٰ توحيد تان پوئتي ڪونه هٽندو. انهي کان پوء به توحيد تان آئون پوئتي ڪونه هٽندو، الله جو پيغمبر آهيان، منهنجي ذميداري آهي. ڀائٽي جي پٺي ٺپيري، حوصلو ڏنئي، محاورتن ڳالهه حوصلو ڏنئي، چاچي چي ڀائٽيا جيئن جو جيئن تون تبليغ ڪندو پيو رهين، اها تون ڪندو رهه، آئون توسان گڏ هوندس. سيرت جي هر ڪتاب ۾ پڙهو، شعب ابي طالب جي نالي سان هڪڙو عنوان ملندو. 3 سال تائين قريش وارن ابو طالب کي، محمد مصطفيٰ صه کي، ان جي خاندان کي برادري مان ڪڍي ڇڏيو. ڪير انهن سان ڏيتي ليتي ڪونه ڪندو، ڪير خوشي غمي ۾، ڏک سک ۾، بکن ۾، ڪير ان جو ساٿ نه ڏيندو. چند هڪ ماڻهو هيا، جن ان دوران به اگرچه اهي مشرڪ هيا، غير مسلم هيا، پر مٽي مائٽي جي ناتي به محمد مصطفيٰ صه سان ۽ ابو طالب سان انهن 3 سالن جي دوران به لڪي ڪري هڪڙي تعلقات، هڪڙو احساس ڏيتي ليتي ڪندا رهيا. اهي تڪليفون محمد مصطفيٰ صه کي اينديون رهيون. رب العالمين فرمايو، ووجدک ضالا فهديٰ، محمد مصطفيٰ صه اوهان لاعلم هيو. اوهان کي علم ڪونه هيو، اوهان کي ڄاڻ ڪانه هئي، فهديٰ، رب توهان کي علم ڏنو، رب توهان کي هدايت ڏني، اها محمد مصطفيٰ جي عظيم ترين صفت آهي، جو محمد مصطفيٰ کي الله سائين براه راست علم پيو ڏي، ٻي جاء تي فرمائين، ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان، محمد مصطفيٰ اوهان کي ڪتاب جي به خبر ڪانه هئي ۽ ايمان جي به ڄاڻ ڪانه هئي، رب العالمين اوهان کي ڪتاب عطا ڪيو، رب العالمين اوهان کي. ايمان عطا ڪيو، رب العالمين اوهان کي ڄاڻ عطا ڪئي، محمد مصطفيٰ کي ڄاڻ الله رب العالمين ڏي، محمد مصطفيٰ تائين معلومات، علم، الله رب العالمين جي طرفان پهچي، جبريل امين جي ذريعي پهچي، براه راست پهچي، هي محمد مصطفيٰ کي حوصلا ڏنا پيا وڃن، الم يجدک يتيما فآويٰ ووجدک ضالا فهديٰ ووجدک عائلا فاغنيٰ. محمد مصطفيٰ جن تنگ دست هيو. محمد مصطفيٰ جن اوهان جو زندگي جو گذران ڏاڍو ڏکيو پئي ٿيو. غريبي مسڪيني آهي. محمد مصطفيٰ جن کي الله رب العالمين فرمائي ٿو، ان رب اوهان جا بندوبست ڪيا. ان رب العالمين اوهان جا سهارا پيدا ڪيا. ڪيڏا خوبصورت منظر، اها ڪيفيت، غربت پنهنجي جاء تي، محمد مصطفيٰ جن ملازمتون ڪيون آهن. رسول ڪريم ملازم ٿي ڪري به زندگي گذاري آهي. بخاري شريف جي اندر هڪڙو چيپٽر آهي ڪتاب الاجاره، ڪاروبار تجارت وارن جي باري ۾ رسول ڪريم مديني جي اندر ڳالهه پيا ڪن، پنهنجي صحابه سان ويٺا آهن، فرمائين ما من نبي الا رعي الغنم، فرمائين منهنجا ساٿيو هر پيغمبر ٻڪريون چاريون، الله رب العالمين پيغمبرن کان مختلف پورهيا ڪرايا، مختلف مزدوريون ڪرايون. مختلف ڪاريگري ۽ صنعت ۽ حرفت واري پاسي وٺي ويا. دائود عليه السلام جو تذڪرو هجي، ابراهيم عليه السلام جو تذڪرو هجي، موسيٰ عليه السلام جو تذڪرو هجي، مختلف قسم جا تذڪرا قرآن مجيد ۾ موجود آهن. الله ڪن فيڪون جو به اصول آهي، الله جي قدرت آهي، پر ان جي باوجود الله رب العالمين پيغمبرن کان پورهيا ڪرائي هن امت ۽ انسانيت تائين پيغام ڏنو آهي ته هنر ۾ پورهيي ۾ عيب ڪونهي بلڪه ڪاميابي آهي ۽ دنيا جو اهو ذريعو آهي. ان ذريعي جي ذريعي الله رب العالمين پيغمبرن کي به پابند بڻايو. هاڻ رسول ڪريم چيو ته هر پيغمبر جيڪو آهي ان ٻڪريون چاريون. هڪڙي صحابي چيو ته محمد مصطفيٰ اوهان به ٻڪريون چاريون؟ پڇا ڪيو ته سائين ڀلا اوهان زندگي ۾ ٻڪريون چاريون؟ هاڻ رسول ڪريم جواب ٿو ڏي، بخاري شريف جي اندر ڪتاب الاجارات واري روايت موجود آهي، فرمائي ها اني ڪنت ارعي الغنم علي قراريط لاهل مڪه، پنهنجون ٻڪريون ته پنهنجون، پر رسول ڪريم فرمايو ته آئون ته قريش وارن جون ٻڪريون چاريون ۽ چند ملازمت جي طور تي چند روپين عيوض. ان وقت جيڪو مروج سڪو آهي، ان وقت جو جيڪو رائج نظام آهي، فرمائين ته آئون قريش وارن جون ٻڪريون چاريندو هوس ان ملازمت جي طور تي. هڪ ته اها ملازمت رسول ڪريم ڪئي ۽ ٻي ملازمت رسول ڪريم ڪپڙي جي تجارت ۾ جيڪا انويسٽمينٽ هئي، جيڪا پراڊڪٽ هئي، جيڪا پيداوار هئي، جيڪو پئسو هيو، اهو سيده خديجه رضي الله تعالٰي عنها ۽ محمد مصطفيٰ صلعم ملازم جي طور تي ويا. اهو به سيرت جي ڪتاب ۾، حديث جي ڪتاب ۾ عموماً آهي. الله رب العالمين ان طرف به تذڪره پيو ڪري ته محمد مصطفيٰ صلعم الم يجدڪ يتيما فآويٰ ووجدڪ ضالا فهديٰ ووجدڪ عائلا فاغنيٰ توهان تنگ دست هيو، توهان غريبي واري ڪيفيت ۾ هئو، اوهان جي لاء اسان بندوبست ڪيا آهن. محمد مصطفيٰ صلعم کي هاڻ اڳين ڳالهه قرآن مجيد ۾ پيغمبرن جي انهي حرفت ۽ انهي صنعت جا ڪم الله رب العالمين ذڪر ڪيا. جيئن موسيٰ عليه السلام، هاڻي موسيٰ عليه السلام جي هٿ ۾ لٺ هوندي هئي، فائدا هوندا ها، پنهنجي معاشري جي اندر به ماڻهو کڻندا ها، مون کان وڌيڪ بهتر ڪلچر کي سمجهيو ويٺا آهيو، تهذيب کي ۽ خاص طور تي ٻهراڙي واري نظام کي سمجهيو ويٺا آهيو. موسيٰ عليه السلام ساڄي هٿ ۾ لٺ کڻي هلندو هو، الله رب العالمين کي ته خبر آهي ڄڻ ته هٿ ۾ ڇا آهي. پر ڪڏهن ڪڏهن لٽريچر جو به حصو هوندو آهي، ادب جو به حصو هوندو آهي ۽ ڳالهه جي اندر وزن پيدا ڪرڻ جي لاء سواليا انداز ۾ هڪڙي گفتگو ڪئي ويندي آهي. الله رب العالمين چيو، وما تلک بيمينک يا موسيٰ، موسيٰ عليه السلام ساڄي هٿ ۾ ڇا آهي؟ هاڻي موسيٰ عليه السلام جواب ٿو ڏئي. ڪڏهن ڪڏهن جواب تفصيلي ڏبو آهي، ڪڏهن ڪڏهن مختصر ڏبو آهي، ڪڏهن وضاحت سان ڏبو آهي. هتي موسيٰ عليه السلام کان الله سائين پڇا ڪئي ته تنهنجي هٿ ۾ ڇا آهي؟ ايترو به جواب ڏئي ڇڏيا سائين لٺ آهي. تڏهن به ڳالهه مڪمل هئي، پر ڳالهه جي وضاحت پيو ڪري، قال هي عصاي اتوڪأ عليها واهش بها علي غنمي ولي فيها مآرب اخري، پروردگار! هي لٺ آهي، ان لٺ جي ذريعي آئون ٻڪريون چاريندو آهيان، ٻڪريون چارڻ ۾ اها لٺ ڪم ايندي آهي، اتوڪأ عليها، ٿڪجيو پوان ڪيڏي مهل، پوء ٽيڪ لڳائي بيهي رهندو آهيان، ٽيڪ ڏيڻ ۾ به ڪم اچي، ۽ الله ولي فيها مآرب اخري. ننڍا گهڻا ٿورا سنها ڪم آهن، انهن ۾ به اها لٺ جيڪا آهي ڪم اچي ويندي آهي. ولي فيها مآرب اخري. الله رب العالمين فرمايو هاڻي انهي لٺ کي اڇلاء ۽ اها لٺ جيڪا آهي جيڪو وڏو هڪڙو نانگ ٿي وڃي معجزانه طور تي ته پيغمبرن جي ان مزدوري ان پورهيي ۽ ان ڪم ڪار جا تذڪرا الله رب العالمين ڪيا. هتي محمد مصطفيٰ صلعم کي سورة ضحيٰ ۾ الله جيڪا دلداري، حوصلو، اميد ۽ انعام جا تذڪرا ڪيا ۽ ماضي، ننڍپڻ کان ويندي نوجواني جا تذڪرا ڪيا، پوء الله رب العالمين اڳين هدايت ٿو ڪري. محمد مصطفيٰ اوهان جو يتيم هيو، اوهان جو غريب هيو، اوهان جو مسڪين هيو. هاڻ الله رب العالمين فرمائي ٿو، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ محمد مصطفيٰ ڪو يتيم هجيو نه، ان کي جهڻڪ نه ڏجو. ان ۾ سختي نه ڪجو، ڇو جو يتيمي کان وڌيڪ ڪا نزاڪت، ڪا نرمي، ڪو احساس جو تصور ڪونهي. هڪڙو ماڻهو دنيا مان هليو ويو، ان جي اولاد يتيمي جي زندگي ۾ آهي ته ان حوالي سان الله رب العالمين پابند پيو ڪري ۽ پنهنجي يتيمي ياد پيو ڏياري محمد مصطفيٰ صلعم ته محمد مصطفيٰ صلعم اوهان يتيمي جي حالت ۾ هئو. پوء قرآن مجيد ۾ به ۽ بخاري شريف جي اندر روايت پڙهو، سورة علق جي تفسير پڙهو، جنهن ۾ پهرين وحي نازل ٿئي ٿي، رسول اڪرم گهر پهچن ٿا نه، سيده خديجه رضي الله تعالٰي عنها دلداري به ڏي، حوصلو به ڏي ۽ رسول اڪرم کي عظيم ڪردار ياد ڏياري. محمد مصطفيٰ گهٻرايو نه، پريشان نه ٿيو، رسول اڪرم جي جسم تي ڪپڪپي هئي، ڏڪڻي طاري هئي، حديث جي ڪتاب بخاري شريف ۾، مسلم شريف ۾ تفصيلي روايت موجود آهي، کوٽ ڪٿان هوندي آهي، رسول اڪرم کي اهو ڪردار ياد ڏياريو ويو، اوهان غريبن جي مدد ڪرڻ وارا آهيو، اوهان يتيمن جا سهارا ٿيندا آهيو. توهان مسڪينن، بيواهن، يتيمن جا ڀرجهلا آهيو. اهو معمولي ڪم ڪونهي. اڄ آئون اوهين زندگي ڪٿي پيا گذاريون؟ اسان جون عياشيون پنهنجي جاء تي، پر دلن کي پٿر نه ڪيو. يتيمي تي سوچيندؤ توهان جون دليون نرم ٿينديون. يتيم جي ان مٿي تي رڳو هٿ رکي شفقت جو رکو ٿا نه، اهو به معمولي ڪم ڪونهي ڪو. اوهان جون دليون نرم ٿي پونديون. اوهان جي دلن جي اندر جيڪڏهن ڪاراڻ آهي، زنگ آهي، سختي آهي، شوخي آهي، تلخي آهي، اها توهان جي گهٽ ٿيندي. الله رب العالمين محمد مصطفيٰ کي فرمائي ٿو، فاما اليتيم فلا تقهر، محمد مصطفيٰ صلعم يتيم کي ڪو جهڻڪ نه ڏجان. واما السائل فلا تنهر، جيڪڏهن ڪو سوالي اچي، ڪو مجبور اچي، ڪو مسڪين اچي، ڪو اميد کڻي اچي نه، ان کي جهڻڪجان. انهيء جي اندر به هڪڙو وسيع مفهوم موجود آهي. وقت جي پوري پابندي ڪندي ان تي اختصار ڪنداسين. ان سوال ڪرڻ واري کي جهڻڪجان نه. اهو سوال علمي به ٿي سگهي ٿو، اهو سوال دنياوي ضرورتن ۾ ٿي سگهي ٿو، محتاجي واري ڪيفيت ۾ ٿي سگهي ٿو. جيڪڏهن پڄي سگهو ڪنهن جي مدد ڪيو، جيڪڏهن نه ٿا پڄي سگهو گهٽ ۾ گهٽ ڪنهن کي ڏکايو نه. پنهنجي محاوري ۾ پنهنجي سنڌي ٻولي جي اندر پنهنجو ٿا ڀاء پڄي سگهيو ته ڪنهن جي مدد ڪيو. ٻيو نه ٿا ته ڀلا ڏکايو ته نه. ته محمد مصطفيٰ کي چيو ويو آهي ته ڪنهن ڪو سوالي اچي ٿو نه ان کي جهڻڪيو نه. رسول ڪريم صه جي ڪمال جي صفت پوري زندگي رسول ڪريم صه ماڻهن ۾ ورهائيندا رهن. هي رسول ڪريم جو عظيم مقام ڏسو. گهر وارا انتظار ۾ آهن، ايترا ڏينهن ٿي ويا، کاڌ خوراڪ ڪونهي، ڪجهه آهي ڪونه. اڄ مسجد نبوي ۾ محمد مصطفيٰ صه وٽ ڪافي ساريون شيون پهتيون آهن. رسول ڪريم ورهائن پيا صحابه ۾، ساٿين ۾ ورهائن پيا. گهر وارا انتظار ۾ آهن، امهات المومنين انتظار ۾ آهن، ازواج مطهرات انتظار ۾ آهن. اڄ محمد مصطفيٰ صه گهر ۾ به ڪجهه کڻي ايندا. سڄو ڏينهن سخاوت هلي پئي. محمد مصطفيٰ صه الله کان پوء مخلوق جي اندر جيڪي سخاوت محمد مصطفيٰ صه ڪري ويا، اهڙي سخاوت جو ڪنهن تصور به ڪونه ٿو ڪري. بلڪه ايثار پاڻ ضرورتمند آهن. پاڻ کي تمام گهڻي ضرورت آهي، پر انهي جي باوجود پنهنجي ذات نه، پنهنجو گهر نه، انهن صحابه، انهن غريبن مسڪينن جي مدد ڪرڻ. آخرڪار ڏينهن ختم ٿيو، شام جو وقت ٿيو آ، رسول اڪرم گهر پهتا، گهر وارين جون نظرون محمد مصطفيٰ صه تي، انهن جي هٿن تي ته ڪجهه ڪو کڻي آيا هوندا، رسول اڪرم اڄ ته وڏي اميد هئي، اڄ ته وڏو يقين هيو، ڪجهه کڻي آيا هوندؤ، محمد مصطفيٰ فرمايو، سڀ ڪجهه ورهائي آيو. منهنجا ساٿي هيا، ڪي ضرورتمند هيا، ڪي بکايل هيا، دل نه چيو ته اتان کان ڪا شيء کڻي پنهنجي گهر پهچان، محمد مصطفيٰ ۾ ايڏي سخاوت ڪرڻ وارا، هاڻ کي پابند ڪيو پيو وڃي ته ڪو سوالي اچي ان کي جهڻڪجان نه، واما بنعمت ربک فحدث، محمد مصطفيٰ صه الله جون نعمتون، الله جون آسائشون ان کي کولي بيان ڪر، ان تي شڪريو ادا ڪر، اڄ آئون اوهين زندگي ۾ شڪر گذار واري ڪيفيت گذاريون ٿا. رسول ڪريم جي گهر جي اندر اهي سهولتون نه هيون جيڪي منهنجي اوهان جي گهر جي اندر سهولتون. جهڙي قسم جي زندگي، جهڙي قسم جو لائف اسٽائل، جهڙي قسم جي کاڌ خوراڪ، جهڙي قسم جو لباس، جهڙي قسم جي اسان جي زندگي هلي پئي نه، يقين ڪيو اسان شڪر کان الاهي دور زندگي پيا گذاريون، بلڪه سرڪشي واري زندگي. الله جي باري ۾ ڪهڙا جملا ٿا چئون، دين جي باري ۾ ڪهڙا جملا ٿا چئون. محمد مسلم جا ڏک، سک، خوشيون، عظمتون پڙهندؤ، اهو تعلق جوڙيو ۽ پنهنجي معصوم ٻچن تي ترس کائو، پنهنجي نسل تي ترس کائو، خاص طور تي نوجوانو رسول اڪرم جي نوجواني کي پڙهو. جيڪڏهن عمر رسيده آهيون، رسول اڪرم جي هر پهلو کي پڙهندا رهون. ٻاروتڻ جي عمر ۾ آهيون، انهن جي تربيت اسان جي ذمي آهي ۽ اها تربيت ليڪچر، نصيحتن ۽ بيانن سان گهٽ، ڪردار سان وڌيڪ. جيڪڏهن گهر ۾ اسان شڪر گذاري جا ڪلمات چئون، گهر ۾ ذڪر اذڪار جا ڪلمات چئون، گهر ۾ جيڪڏهن سٻاجهڙي انداز ۾ هڪٻئي جي همدردي، ايثار ۽ هڪٻئي جي مدد واري سوچ پيدا ڪنداسين، اسان جي نسل جي اندر به اها شيء ايندي، پر جيڪڏهن گهر جي اندر ئي اسان اهڙي قسم جي ڪچهري ڪنداسين، رشتيدار، مٽ مائٽ، اوڙو پاڙو، انهن جي گلا غيبتون ڪنداسين، ان کي ڏکائڻ جا منصوبا ۽ پلاننگون جوڙينداسين، جيڪڏهن زبانن تي ڪنٽرول نه هوندو، دلين جي اندر اها تاثير، اها روحانيت، اها لذت پيدا ڪونه ٿيندي، پوء اهي عمل به هوندا، نمازون، روزا هوندا، پر اهي مٿانهان کان پيا گذرندا. جيڪي ڪجهه ٻڌايوسين ان وقت جي اندر الله رب العالمين مون کي، اوهان کي سوچڻ، سمجهڻ، احساس پيدا ڪرڻ جي توفيق عطا فرمائي. قرآن مجيد جي ننڍڙي سورت جو چند اختصار اشارو ذڪر ڪيو آهي، ورنه انهي جي اندر کوڙ مفهوم پيو آهي محمد مسلم جي زندگي جي حوالي سان مون کي اوهان کي اشار سوچڻ، سمجهڻ، احساس پيدا ڪرڻ، ٻين تائين پهچائڻ جي توفيق عطا فرمائي. وآخر.